هڪ ڪاڏي نڪتو هجين؟ اها پتلون پائي مادي مهانڊا. واٽ؟ هڪ اهو واٽ واٽ ڇا هجي؟ هي رستو خدا جو هجي وري واٽ ڇا هجي؟ واه سائين واه! هاڻي تون پاڻ کي باگڙي به وڏو سياڻو ٿو سمجهين. هڪ مان سياڻو نه هجان باقي توکي پاڳل لڳان ٻڪري ٻوٿا. ڏس باگڙي ائين مون سان چرچا نه ڪر. I think منهنجو مطلب آ ته تون لڇو باگڙي آهين نه؟ هڪ ها ها مان لڇو هجان توکي ڪهڙي تڪليف هجي. هڪ باقي ڳالهاء چڱي طرح سان ٻئي دفعي ٿڪ جي ڳالهه ڪئي نه هڪ ته ماري وجهندوسانء. هڪ اڳي به مون ٻه خون ڪيا هجن. ها اهو لڇو جواري سڃو صفا بيڪار. هڪ ڦوسري جواري ضرور هجان باقي سڃو بيڪار نه هجان. ها سائين سڃو ناهي ڄڻ ڪو وڏو زميندار آهين. اڙي مان توکي نٿو سڃاڻيان ڇا؟ هڪ تون وري ڪهڙو امير هجين، تون به سڃو ٽر هجين، پر ابا اهي ڪپڙا انگريزي پائي پاڻ کي امير سمجهندو هجين. الله جو شڪر آ ته مان سڃو ناهيان. هڪ ٺيڪ آ پوء جي تون سڃو نه هجين، هڪ پوء کيڏون ٿا پتي راند، هڪ پوء ڏسون ته تون سڃو هجين يا مان سڃو هجان. هڪ جي مون کي خالي ڪندو هجين نه پوء مان توکي سلام ڪندو هجان. I M prince شهزادو. اڙي مان وري توسان جوا کيڏان اها منهنجي انسلٽ آهي بيعزتي آهي. هڪ انسلٽ جا ڇڪا گهڻو ڇارو نه ٿي. هڪ تو وٽ ئي پئسا نه هجن. هڪ تون هجين ئي ٿڃو ٽاڪ باقي ڳالهه کي مٽاء نه. ابو اڙي جان ڇڏڻ جا گهڻا وٺندين باگڙي؟ هڪ جيڪو 50 سو ڏي. او باگڙي اچي وئين نه پنهنجي اصلي هن اوقات تي. مقصد پنڻ جو نئون طريقو مسٽر پوئر مين. هڪ زبان سنڀالي ڳالهائيندو هج. مان پنندو مڱندو نه هجان. هڪ مان ته تنهنجي.